ياد رکو، جيڪا قوم فقط جبر کي سمجهي ٿي ۽ مڪر کي نٿي سمجهي، ان کي جيئڻ جو ڪو حق ناهي. جبر کان تاريخ جي ڪن گهڙين ۾ مڪر وڌيڪ طاقتور، وڌيڪ خوفناڪ ۽ وڌيڪ قاتل ٿيندو آهي. جبر هيڻو آ. ٻڌو، جبر کي 83 ۾ توهان هيڻو ڪيو. توهان 68 ۾ جبر کي شڪست ڏئي چڪا آهيو. توهان ضياء جي صورت ۾ جبر کي ذليل ۽ خوار ڪري چڪا آهيو. مڪر توهان سان وڙهي ٿو. جبر ڪمزور آ، جبر هيڻو آ، جبر ننگو آ، جبر خوار آ، جبر خراب آ. مڪر ٿو وڙهي، مڪر ان تي پوش ٿو وجهي، مڪر ان کي ٺاهي ٿو، سنڌڙي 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 ڪري ٿو. مڪر جبر کي طاقتور بنائي ٿو ۽ جبر جي راهن کي صاف ٿو ڪري. مڪر سان وڙهو سنڌ جا ماڻهو، مڪر کي سمجهو، هو ڪهڙا پوش وجهي اچي، خوبصورت ٻلا هڻي، سينٽون وجهي اچي، شاهه جي شعرن جا لباس پائي اچي، سنڌڙيء جي لڄن جو محافظ بنجي اچي، بم گولا هڻي، اکيون ڳاڙهيون ڪري، سنڌ جو سپوت بنجي وجهي، توهين ان کي سڃاڻي سگهندؤ؟ مڪر جيڪڏهن لباس مٽائي اچي ته انهن ستن لباسن ۾ به اوهين سڃاڻي سگهندؤ مڪر کي؟ سوال آهي، توهان ۾ ايڏو دماغ آهي؟